سلطان عالم، علی سردار آدم، علی نور الهی، علی محبوب خاتم، علی شاه ولایت، علی جان رسالت، علی مهر امامت، علی بهر سخاوت، علی آقا، علی مولا، علی تسکین پیغمبر، علی کعبه، علی قبله، علی مسجد، علی منبر، علی مرشد، علی هادی، علی قائد، علی رهبر، علی شافی، علی کافی، علی زمزم، علی کوثر، علی عیسی، علی موسی، علی خضر، علی یحیی، علی حاکم، علی عادل، علی جنت، علی طوبی، علی مرجع، علی ملجا، علی اشرف، علی بالا، امام مشرق و مغرب، شریف یثرب بطحا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علی معالم اسرار سبحان الذي اسرا، علی والی